درویشہ چھ اکیس جائے حق تو پوزون وہ لکن سن بیہونی پتیا کرو پچھ لکھن کمنٹ سیاش لکھن تا سیری نہ چھنا ایسے ہی کین آدم بستن منزو سیر بیس پوزیور ایسے سکیا جمعنا پوز گوش کیا سچو اکش عام انسان اکش سود ساد انسان اکش بہرحال چاہ دی پڑھ مو دکھ مو تکی ہی حلال چھون کیا چھون گوڑ گوڑ اس تمیس آواز جیون درواز اس پیٹے جیس ناو ہے تا آلو کرن سوز متراون درواز تا جوسنا سن کیوں ہی تا جوسنا سن یہ جس کال اس عادت بنو ہوس تحجد کنیو کیا بنو ہوس تحجد کا عادت بنو ہوس گوڑ گوڑ اس جیس نا آلو کرن ناو ون لبو تون کی ہی ناما بنو ہون ڈیل ڈیش کیا ڈیل ڈیش بس درواز اس ٹھاک ٹھاک یہ اس نا تا بنا ہمیں جو کس نا پر چھو یہ اس وقتا درواز اس ن یہ تانی ہمیں سکلو پاسی اکرس کیا تلو بس پات گئے آوازی باندھ کیا گئی یہ اس وقت عیدی بناون بناو عیدی خدا اس کیا صحیح کی ملک اس تو سوجی رجالی غربا کی اس امیس کیا اس یہ اس وشار کرن ایم پر تو ہن ونن کی بس اس شمع زالن کیا زالن شمع زالن ایتی گریب نوکتی مکان پہنتا پتہ سب تو حج دوج پر پتہ تلاوت کرن پتہ تھو شمع شورے تو سن ان گٹی مس پڑی ون اس میں تلاوت تو کرا ون زال میوس تو اچانک لائٹ قران پاک اس پہ یش پتہ نس معمولی بنیومت قران پاک اس پہ یہ لائٹ کج اس تو نشن اس پانس پتہ تو یہ جو 17 اس پڑن تیز 17 اس پہ لائٹ یہ سپوز مکلام تو لائٹ اس تو کا سپوز اور قران پاک اس بند کرن تو لائٹ اس مکلن بلکہ کی جائے بوز میں جس شخصس متعلق اشن میں پتہ کی کہ شاید تم سے جت کرن ملاقات پانے کن کیمون اشن پور یاد کی ہوچم ہاتھ پھسے دی یاد سن گنی کونم سو جانن ہاتھ پھسے دی چون اصل علی اکبر سلیق نہیں جام سن چھ گمن دپو کہ ایم اس گو اشن گاش کیا کس بزرگ اس گو اسن کیا کرے مگر عجیب معاملہ چھ یل چھ قران پاک مصراون تلاوت کرن تم ساتھ تم گاش ون واپس پتہ تلاوت مکلاون پھر گاچس گسن بھی دپو یا سوس وومری تلاوت کرن کیا کرن پتہ لمس اچن گاچ گو پتہ وہ دین واریا دمس خدایا وینو دس نو ات لائق تے چون کلام پاک وچا باقی وس میں تما وشنو سوری وس وچن یہ اک افسوس وس تمس ونی وس نہیں میں انیو اسوی ات نات قران پاک اس یو لول برن کرن منی ونی کتان سینس مگر ابوز نو ما چھ جیون اپائی کیا ایت اسناس من اگ دوش ایت یاسیت آہوزاری سیتی بس یہ شاید قرآن پاک اس تکر ورک پھرن بوزن شو سے یوان امیس آل چانے گا آش کیا ہو بس امی تلاوت کر امیس تو فکری وانی میں گا آش تی یوان قرآن پاک مکلوں میں اتھون یوکن اچھی کارز گو بھی تو اور تو اس فکری پاک اس میں پروردگار اچھی وقت پہرس گا آش سوزن یا پہرس میں تلاوت کرن چھ گو یہ مقدر اس وصف تید گو برابر تید گو مگر اس میں استمنہ ہو اس ست کر اس برابر دوستو اس خبر کیا عجائبات ہم یہ ہاں سو خبر کیا اس خزانے بدل کس قرآن مجید ہے یہ ہے کہ تیر انسان اس فکر افسوس سوری پڑھو مگر قرآن مجید پڑھو نا تو شاعر اللہ منشیت